چاچي ڌڻي بخش وارن ٻڌي صفا بيزار ٿي ڇڏيو آ. اصل باهه ٻاري ڏني اٿن منهنجي پويان. جواب ڏي، جواب ڏي. ڪهڙو جواب ڏيان؟ ايترو جلدي ته هاڻي جواب ڏيڻ مون کان نٿو پڄي. نه ڪوئي مناسب آ. ڇا چوان؟ ڪجهه ته سوچڻ لاء وقت ڏين. او ادا، چاچي شهزادي جي بيماري جي ڪري انهن کي تڪڙ آهي. ادي تون ته سڀ سمجهين ٿي نه. هينئر ته اصل سر تي باهه ٻري پئي آ. هيڏانهن بجار خان سان پشري، هوڏانهن خان بهادر سان دشمني واريو ويٺا آهيون. هوڏانهن شهروز خان وارن جيڪو گونگي سان بيواجبي ڪئي، اهي پلاند اڃا انهن ڏي باقي رهيا پيا آهن. هاڻي هتي جو ممڻ متا پيا آهن، سر کڻڻ جون پيا ٿا ڳالهيون ڪيون. هنن کي شادي جي باري ۾ مان ڪهڙو جواب ڏيان؟ ها، وڻندا ڪي تول شرنايون هتي. ههڙي عذاب جي هوندي مون کي گهوٽ ٿيڻ جي فرصت ملندي؟ ها، ويهي سگهندس گهر مان؟ آهي ٽائيم مون وٽ؟ ادا، زندگيء جا اهي خفا ختم ٿيڻ وارا ته آهن ئي ڪونه. مون جڏهن کان هوش سنڀاليو آهي نه، توکي هڪ نه ٻئي جهيڙي ۾ ڏٺو ئي ڏٺو آهي. او منهنجي اما، جهيڙو جهيڙو هوندو آ. جهيڙو ڪا راند ڪونهي جو ماڻهو انهي ۾ ڪڏي ڪاهي پئي. هي سرن جا سودا آهن. الله نه ڪري جو دشمنن کي اهڙا ڏينهن ڏسڻا پون. سمجهي ٿي ڳالهه کي نه؟ رب سڀ ڏي خير ڪري. جهيڙن جا منهن برن ڏي هوندا آهن. معنيٰ تباهي. ادا بس مون کي ڪجهه ناهي ٻڌڻو. تون مون کي مومل سان نڪاح جو اڄ يا سڀاڻي ٽائيم ڏي بس. ادي مون چاچي ڌڻي بخش سان هت ايندي حقيقت ڪئي هئي ۽ چاچو ڌڻي بخش به منهنجي مجبوري سمجهي ٿو. ادا، ڪنهن مرندڙ ماڻهوء کي خوشي ڏيڻ ثواب جو ڪم آهي ۽ هونء به هڪ نه هڪ ڏينهن ته توهان کي شادي ڪرڻي ئي آهي نه. هاڻي جيڪر تون لوائيندين ته هو مجبورن پنهنجي نياڻي جو نڪاح ڪٿي نه ڪٿي ته ڪندا نه. مان چوانء ٿي هڪڙو سٺو رشتو هٿن مان نڪري ويندو. ها ته ادي پوء ڏين نه ڪنهن کي رشتو اهو. ڪنهن جهليو اٿن ها؟ اها بندري وٺندو ڪير هنن کان؟ اها ئي بندري نه منهنجي ڀاڄائي ٿيندي. ها؟ معنيٰ چئبو ته انهي سڀني ڳالهين ۾ تنهنجي اها باهه لڳايل آ نه؟ ڀلا شينهن، مان وتان ٿو ڳوٺ ۾ چور ڳولهيندو ۽ چور منهنجي گهر ۾ آ ۽ مان وتان ٿو پراوا لوڙها ڳولهيندو. ها پوء تون جو نه سوچيندين ته مون کي ئي سوچڻو پوندو نه؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.